نظم پیش خدمت ہے، خارش ہے۔ بھئی اڄ شاعری عرض عجیب جئی ہے، اے خارش مرض عجیب جئی ہے۔ اس مرض نوں خود ازمائی ٻیٹھاں، مجبوراً قلم اٹھائی ٻیٹھاں۔ ݙاڈھا کھرکݨ نال سواد آندے، نواں نسخہ ہر واری یاد آندے۔ کݙاں نسخے ݙو یا چار ہن پئے، ہے منݨ ایمان ہزار ہن پئے، جیڑھے خارش تے ازمائے ویندے، شیڈول مطابق لائے ویندے۔ چھو ٻݙدا کوئی نی کھن کھن کے، جو خارش آہدی من من کے۔ ہک واری کھنݨا فرض ہوندے، نہیں تاں ݙوجھی واری قرض ہوندے۔ منہ ݙنگا سدھا کر کر کے، نی مردی خارش مر مر کے۔ کھن کھن چھدروڑے تھی ویندن، جا جا تے روڑے تھی ویندن۔ رسے پئی رس چھدروڑاں چوں، لہو جھاتیاں پیندا روڑاں چوں۔ مونڈھاں دے چنے کھور تھیندن، کوئی جتنا کھنے کھور تھیندن۔ پیکاں چوں ساورے ٹر ویندی، وت کھور پچھاوڑے ٹر ویندی۔ ہتھاں دی پہنچ توں ٹپ ویندی، سکھاں دے ورقے کپ ویندی۔ کھیݙ آندی راج دلاراں تے، انہاں ننے جان توں پیاراں تے۔ او وی خارشی کولوں اک ویندن، نکے ٻال بالآخر تھک ویندن۔ ہر وار مریض دی خواہش اتے، کھنݨا پوندے فرمائش اتے۔ مونڈھاں دے وچ وچالوں کھن، اے جھا نہیں ازے نالوں کھن۔ وکھی دے نال ابھاروں کھن، کل ترکل آروں پاروں کھن۔ بھا لڳی اے تن اچ ݙاڈھے کھن، ہݨ لڳسی اے کن اچ ݙاڈھے کھن۔ ہک وار تاں کاکا پھس ویندے، وت خارشی کولوں نس ویندے۔ وس نی چلدا سرکاراں تے، ڳل آ مکدی ہتھیاراں تے۔ ہتھیار اس دے ست رنگے ہن، پکھاں دیاں ݙنیاں کنگھے ہن۔ اٹھی چھری ازمائی ویندی، بے دردی نال چلائی ویندی۔ کندھ نال ترکل کھن گھنݨا۔ اے جیڑھا میں دوبارہ آکھاں تاں دوبارہ کٹ کے کیتا کر۔ بھئی کندھ نال ترکل کھن گھنݨا، ہر نسخہ سݨ کے من گھنݨا۔ ہتھ کملے بھا جو شے چڑھدی، بندہ گھندا چا جو شے چڑھدی۔ کھن کھن بے تولا تھی ویندے، بندہ ککھوں ہولا تھی ویندے۔ کئی پیر دے کھارے ٹر ویندن، وت کھندے کھندے مڑ ویندن۔ بھلا ایݙی سوکھی ویندی نئیں، کوئی ملم وی آس پڄیندی نئیں۔ جو سݨدے خارش ہس ݙیندے، ݙو چار نواں نوں ݙس ݙیندے۔ خارش دا پچھݨا کئیں کیتا، کھن کھن پچھتایا جئیں کیتا۔ اے ݙیکھدی کالے بگے نئیں، شالا دشمن نوں وی لڳے نئیں۔